السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ خذ العفو وأمر بالعرف وأعرض عن الجاهلين۔ وإما ينزغنك من الشيطان نزغ فاستعذ بالله إنه سميع عليم۔ إن الذين اتقوا إذا مسهم طائف من الشيطان تذكروا فإذا هم مبصرون وإخوانهم يمدونهم في الغي ثم لا يقصرون۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ میر ءُ منگہیں بلوچ راج ءِ سولیں بچ ءُ ماہکانیں دتگ ءُ مات ءُ گہاراں۔ آ مردماناں کہ اللہ رب العزت ءَ وتی دین ءِ غم داتا ءُ دین ءِ فکر ءُ عمل ءِ دیما برگ ءِ ہمت ءُ جذبہ داتا کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ رند آئی امت ءِ تہا چہ حضرات صحابہ کرام شروع بہ بیت تا آخر ءَ یک قانونے امت ءَ را ءُ امت ءِ کارکنوکانا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ ذریعہ ءَ دیگ۔ کارے کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم کنت تو ہمے کار پدا پہ امت ءَ پشت گیجگ بی۔ خذ العفو، او پیغمبر، تو درگزر ءَ وتی عادت کن۔ عفو یعنی پہل کن، ما میار۔ گوں اے پیمیں معاملہ یا کہ دلرنجینوکیں صورتحال ہم تو حال ءُ گپ بوتہ، ایشاں ما میار، ایشاں پہل کنان کن، درگوز کنان کن۔ یکے و اے بو کہ تو پہل کو، دومی ایش کہ عفو معنی پہل ءُ دگہ جاہ کہ تو فاصفح، پہل کنگا ءُ رند آ ہبرا ءُ آ حالا ءُ آ خیالا ہم چہ وتی دلا در کن۔ نو چندے عادت جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ ذریعہ ءَ امت ءَ را پیش دارگ، بخشگ۔ اول عفو ءُ دومی وأمر بالعرف، نیکیں کارے سکین ءُ پرمایگ، نیکی ءِ دیما برگ، نیکی ءِ رواج دئیگ، نیکی ءِ پرمایگ۔ ءُ پرمایگ ءِ راہ ءُ راہبند ءُ طریقہ ءَ گوں انسان ءِ وتی حیثیت ءَ کار داری، گوں آئی مقام ءُ طاقت ءَ کار داری۔ یک ہبرے بادشاہ پرمائیت، یک ہبرے حاکم پرمائیت، یک ہبرے پت ءُ مات پرمائیت، یک ہبرے دوست ءُ سنگت پرمائیت۔ ہما اندازہ کئی وس ءُ توان کہ تا کجائیں، خذ العفو وأمر بالعرف۔ نیکی ءِ سکین۔ وأعرض عن الجاهلين۔ ءُ آ مردم کہ مان نیارنت حق ءِ خبر ءَ، گوں تو جیڑہ کننت، گوں تو مان گیشیننت وترا، تئی دیما مان ترنت، دلپروشیں ہبر کننت ءُ تئی کارا گران کننت، تئی راہ دور کننت، اشی ہم پرواہ مدار۔ وأعرض عن الجاهلين۔ چہ اے پیمیں مردماں وتی راہ ءُ راہ ءِ دیما تاب دے، وتی دیما تاب دے، وتی راہ ءِ دیما ہم تاب دے، یلہ کن آیانا۔ یک، ءُ اے دگہ یک آیتے وتی تہا بیار، وإما ينزغنك من الشيطان نزغ، اگر چہ شیطان ءِ گورا یک وسوسے، یک حملے، یک شرارتے ءُ شدتے ہنچیں کنگ بہ بیت کہ آئی تہا انسان ءَ را اللہ ءِ بندگی ءِ معاملہ ءِ تہا شیطان رد بدنت، بریپینیتی، گناہی ءِ گورا ببارتی، حکمی ءِ ادا کنگ ءِ تہا میلیتی، حق ءُ حقوق ءِ ادا کنگ ءِ تہا آئی ءَ را رد بدنت، شرک پرمائیتی، ظلم ءُ کفر پرمائیتی۔ فرمانے کہ وقتی کہ اے پیمیں حالت آتا، فاستعذ باللہ۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ذریعہ عرض کو کہ اے عادت ءُ ہیل پہ امتا پیداگ انت، چیئے کہ ہمے امت انت کہ چہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم و رند آئی کار و آئی مشن و آئی ہدف پانگ و شبانگ و آئی جلوک و داروکیں۔ آئی کلہ و پیغام را دنیا دیما بروکیں، پہ آیاں وتی جان و مال و وتی سینگ و وتی سرا ندر کنوکیں۔ اے پیمیں نوبت کہ کائے، فاستعذ باللہ، اللہ پناہ بلوٹ، اللہ دربار پناہ بزور۔ انہ سمیع علیم، چیا کہ اللہ وتی فرمانبری یا نافرمانی، او بنی آدم، تئی ہر قول و فعل، تئی ہر خبر و قدم سمیع، سر پورہ اشکت تو چی گوشت۔ علیم، سر پورہ اول تا آخر تمام چیزانی زانت کہ تو چی کنگ لوٹے۔ پمشا گڑا وترا پہ تباہ بوگا مہ۔ ایمانانی واہند مومن، مئے شمئے بلوچے کہ کہتے مومن، پلانی مومنیں مردمے، کسی کارا کاری نہیں، بزاں مومنیں مردمے۔ کسی کارا کار ببی مردم را، جائزیں کاراں کار بدار، باطل دیما بوشت، میلے گٹے بگر، تئی گٹ، آئی گٹے گپت نہ کن، وتی گٹا ہماری دستا بگرائے، آئی سرا پروشت نہ کن، وتی سرا پروشائیں۔ اے مومنی نہیں، مومنی اللہ و اللہ رسول فرمانانی سر ایمان نام مومنی۔ ان الذین اتقوا، ہما کسان کہ تقوی راہ زرت، اذا مسهم طائف من الشیطان، وقتی کہ شیطانی یک رمبے، گروہی، گلے آیانی سرا وتی دستا ایر بکن، آیان کلیپ بکن، آیان چنڈکے پاچی، آیان شہماتے بجن، گڑا آیان دوستی دستے دراج بکن، ہر حالتا تذکروا، یاد کپن، آہا، شیطان کدی منی دوست بی۔ اللہ گوشی حلال، شیطان گوشی حرام۔ اللہ گوشی حق، شیطان گوشی باطل۔ اللہ گوشی جنت، شیطان گوشی جہنم۔ اللہ گوشی تئی خالق و مالک و تمام چیز و ہستی منو، شیطان گوشی کہ اے ہبر بے حال۔ فإذا هم مبصرون، وقتی کہ یاد کپن گڑا برتر گندن تمام چیزا، گڑا یلہ کنت آ راہ و زورنت اللہ ء راہ۔ بلے اے ہما حالتی کہ وإخوانهم يمدونهم في الغي ثم لا يقصرون، و آیانی بیل و براہندگ کہ چہ ہمے شیطانی گل و گروہانا، آیانی کوشش ہمے بی کہ ایشانا گر کنان کننت و ببرنت گمراہی ء گورا، اللہ ء نافرمانی ء گورا۔ بلے اے نہ رونت۔ حالانکہ آ چقدر کوشش کننت، ثم لا يقصرون، اولو آیانا صلاح جننت، آیانا کوشش کننت، چپ چپ، چاگرد، جہل برز، چہ تمام گور پہنادان کاینت، آیانا رد دیگ ء کوشش ء۔ ہما اندازہ کہ ثم لا يقصرون، آ شیطانی وتی جہد و کوشش ء تہا ہچ پیمیں کمی نہ کننت، اے مردم ء رد دیگ و ریپینگ و چہ راہ راستہ گار کنگ ء، بلے پدا ہم فإذا هم مبصرون۔ وقتی کہ آ گندنت کہ شیطان ء تو مارا مرچی دست سرا برمشت، ادا حتما یک چیزکے بے کرا دیستگی کہ ہمشرا پلگ لوٹی، یک ایمانی، یک عمل صالحی، یک خیری دیستگی کہ مارا آ چہ ہمے خیرا بے بہر کنگ لوٹی، پمشا آ کوتاہی نہ کننت و شیطان خبر نہ زورنت و برتر نہ، و شیطانی وتی تا آخری دمانا کوشش کنت پہ انسان رد دیگا۔ او مؤمن، ہمے عادت و ہیل منی و تئی ببنت، اے دنیا ء چار روچی زندگی ء تہا پہ آورتگیں اے دین و شریعتے کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ء ذریعہ ء امت ء را رستہ۔ ہبرانی مبارکینانی دیم اللہ ء رسول ء، بلے خبر انت پہ کلیں بنی نوع انسان ء پہ امت مسلمہ ء۔ گوں ہمے دانکاں مرچی دیوان ء فرصت آسر بوت۔ اللہ رب العزت کوتاہیاں درگوز کنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔